اے ہیوے بھولا بھالا پہلوان بھلا، کشتی ہوندی جیڑھا ڈھا کے چڑھ ٻہسی۔ چلو۔ توجہ، منگا۔ توجہ، ماشاءاللہ، ساݙے قابل عزت، قابل احترام، جیڑھے کہیں تعارف دے محتاج کائنی، استاد صفدر پہلوان ماکلی، میں انہیں کوں ریکویسٹ کریساں اور میں انہیں کوں دعوت ݙیساں، پیڑے تشریف گھن ڄلسو۔ ہک تاڑی وی لا ݙیو زوردار، استاد صفدر پہلوان ماکلی دے ناں دی تاڑی لا ݙیو زوردار۔ ساݙے اڄ دے کشتیاں دی منصفی کریسن، اللہ انہاں دی زندگی رکھے، اللہ خوشیاں ݙیوے۔ سونا پہلوان ملتانی بمقابلہ ساجد پہلوان لوہار، چوٹا ٻدھ کے تیار تھیوو۔ ماشاءاللہ، ساݙے قابل عزت، قابل احترام منا بلوچ، منے بلوچ الانصر کوں 1000 روپیہ انعام پہنچائے۔ اللہ انہاں دی زندگی رکھے، اللہ خوشیاں ݙیوے۔ اور ساݙے قابل عزت، قابل احترام، ساݙے میلے دا مالک ڄام خلیل ماڑھا، انہیں وی الانصر کوں 1000 روپیہ انعام پہنچائے۔ اللہ انہاں دی زندگی رکھے، اللہ ٻہوں ݙیوے، کمال مہربانی۔ توجہ، آصف پہلوان ملتانی بمقابلہ صفدر پہلوان راہ، پٹھا سیٹھ نظر ملانے دا، چوٹا ٻدھ کے تیار تھیوو۔ شاباش، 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 شاباش۔ الٹی طرح بھی لت میرا پتر۔ عبید پہلوان بلوچ بمقابلہ عدنان پہلوان ڈب، چوٹا ٻدھ کے تیار تھیوو۔